السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في قناة كيوب تعليم تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. السلام عليكم. إذا اليوم غادي نشوفوا تصحيح ديال الموحد ديال الدورة يونيو 2018، ستجر الموحد اللي تحط هذاك العام ديال اللغة الفرنسية. في هذا الفيديو غادي نشوفوا الجهة ديال الدار البيضاء ستات، ou plus précisément la délégation de Sidi Bounour. On dit que vous n'avez pas de Sidi Bounour. Je ne sais pas. Avant de commencer ce test de cet examen, je voudrais vous dire une chose. Les gens qui lisent le sixième ont 3 types de livres. Alors que chaque livre est fait pour lire. Il y a des apprentissages, il y a un parcours, il y a un français pratique. C'est bon. Alors, chaque livre est fait pour lire un livre. في لافان ديال لاني في الموحد كدوزو موحد واحد، يعني ما كاينش موحد بالنسبه لكل كتاب، مفاهمين؟ يعني سواء كنتي كتقرا في هذا الكتاب ولا في هذا ولا في هذا، الموحد في الاخر كدوزوه واحد. كذلك بالنسبه للرياضيات، كاين الجديد كاين الجيد، يعني كنتي كتقرا في هذا ولا في هذا كدوزو موحد لي كومون، يعني بالنسبه للكتوبه كاملين. فكذلك بالنسبه للجهات، سواء كنتي في الشمال سواء كنتي في الشرق سواء في الغرب سواء في الجنوب سواء نازل الداخل، حيت كنشوف بزاف ديال لي كومونتير كل واحد كيطلب الجهه ديالو، راه الموحد تيبقى يعني كيبقى، ما غاديش نقول لكم كيبقى واحد، ولكن غادي في لو ميم ستيل، يعني نفس الدروس اللي كتقراو كاملين. ممكن هادشي اللي تحط دابا في الدار البيضاء كان ممكن داك العام هو اللي تحط في اكادير، مفاهمين؟ واخا تيختاروا، واخا كاين الجهوي يعني كيحاولوا يختاروا مواضيع خاصه بالجهه، بحال داك العام شفنا تحط ارغان في اكادير، مي راه لو كونتينو ولا المضمون كيبقى واحد، يعني كيسولكم على الدروس اللي نتوما درتو. دابا هذا الموحد ديال الجهه ديال الدار البيضاء ستات، راه كان بوسيبل انه يتحط داك العام مثلا في طنجه ولا في الجهه ديال قلميم ولا في سي با وجده ولا نيمبورت كيل ريجيون. الوغ غادي نشوفوا باللي عندكم مده الانجاز كما قلت لكم ديجا هي ساعه ونص، يعني غادي تدوزوا ساعه ونص وغادي ياخذوا لكم الاوراق، وعامل ديال اللغه الفرنسيه هو جوج. فوالا، انا غادي نشوفوا شنو تحط دابا. غادي نشوفوا باللي عطاوكم ان تيكست، عطاوكم واحد لو تيكست صغير، ان بيتي تيكست بالاسئله ديالو. الوغ في الموحد ولا في الامتحانات ما غاديش نشرح لكم النصوص كما مولفين، غادي نحاولوا نشوفوا كيفاش نجاوبوا على الموحد في حاله ما اذا تحطيتوا في ديك لا سيتوياسيون. الوغ هذا هو النص، يمكن لكم ديروا بوز لا فيديو وتقراوه وبار لا سويت تجاوبوا على الاسئله، عاد تشوفوا التصحيح ديالو في الاخر. الوغ النص وعطاوكم الاسئله ديالو على 15 بوين. الوغ هادو هما الاسئله ديال النص. عطاوكم كومبريانسيون دو ليكري، السؤال الاول دو ات اكستري سو تيكست. الوغ غتلاحظوا معايا بلي السؤال الاول راه ديما كيتحط لكم، وهنا منقط على نقطه ونص، يعني منين تجبد هذا النص هذا، عطيوني المصدر. المصدر ديما كيكون عندكم في الاخر ديال النص، من بعد بروبوز ان تيتر سو تيكست. حتى هذا ديما كيطلبوه منكم، سواء اقترح واحد النص اقترح واحد العنوان للنص ولا استخرج العنوان للنص. هاد جوج اسئله في اغلب الاحيان ولا نقدروا نقولوا ديما راه كيتحطوا عندكم. السؤال الثالث entoure la bonne réponse. Ce texte est informatif, prescriptif, narratif. يعني بعد ما كتقراو النص كتخرجوا اشنو النوع ديال داك النص. هذا من بعد ما كتقراوه. السؤال الرابع répond par vrai ou faux. يعني غادي دير كروه في البلاصه واش صحيح ولا خطا. حتى هادو غنجاوبوا عليهم من بعد ما غادي تقراو النص. L'auteur parle de son voyage. واش كيهضر على لو فواياج ديالو ولا de sa première entrée à l'école. L'auteur parle de son anniversaire. الوغ هنا عندكم فواياج ايكول انيفيرسير، يوسفي انكم تقراو النص وغادي تعرفوا واش كيهضر على سفر ولا على فاش يلا دخل ليكول ولا فاش دوز العيد ميلاد ديالو مثلا. السؤال خمسة او سو باس سيت هيستوار. الوغ ديجا كنت قلت لكم كو فاش كتلقاو هاد او، يعني كيسولكم على المكان فين كدوز القصه. او سو باس ليستوار على جوج ديال النقط. بيان سور فاش غادي تقراو النص غتعرفوها فين كدوز، واش كدوز في المدرسه، كدوز في البحر، كدوز في الدار، كدوز في المدينه، كدوز. الوغ هنا هاد الحيتيات غادي تلقاوهم في النص. السؤال السادس كيس كي لا دوموندي لو بير ا سا فام. الوغ هنا غادي تقلبوا عاوتاني دوموندي لو بير ا سا فام. الوغ قلبوا على هادي في النص على جوج ديال النقط. السؤال سبعة بوركوا لا مامون نو فو با انفويي سون انفون
à l'école ce matin-là. Pourquoi ? Alors, هنا سولكم pourquoi ? علاش ? لماذا ? غادي تجاوبوني بسبب. هنا غادي يكون عندكم الجواب في النص. الأسئلة ديال النص راه الأجوبة كلهم في النص. كنت قلت لكم كو الأسئلة تيكونوا ساهلين، غادي تحاولوا أنكم تجيبوا 15 نقطة كاملة ديال النص، حيت هي فين كيربحوا الناس الأغلبية النقاط. Alors pourquoi la maman ne veut pas envoyer son enfant à l'école ce matin-là ? غادي تشوفوا علاش السبب اللي غادي يكون عندكم في النص. نكملوا الأسئلة ديال النص. عندكم السؤال رقم 8، يعني عطاكم 8 ديال الأسئلة. L'auteur a pu rejoindre l'école ce jour-là. Justifie ta réponse. كتلاحظوا بلي هاد السؤال على 3 ديال النقاط. L'auteur a pu rejoindre l'école ce jour-là. واش l'auteur تمكن من انه يلتحق بالمدرسه في هذاك النهار؟ غادي تقولوا ايه ولا لا. كتلاحظوا بلي هنا السؤال بحال فيه جوج ديال الاجزاء. واش قدر انه يلتحق بالليكول؟ ايه لا. جوستيفي تا ريبونس، علل جوابك، خصكم تعطيهم تعليل. فوالا، هادو هما اللي كانوا الاسئله ديال النص. غادي نشوفوا دابا اشنو حطوا لكم في les activités réflexives sur la langue, c'est-à-dire lexique, grammaire, orthographe ou conjugaison. On va voir ce qu'on fait. Alors, lexique, à la classe de Nokat, trois points. Alors, donne l'antonyme de chaque mot. Atei l'antonyme, yani, chna ou l'antonyme? L'antonyme ou l'axe. Atei l'antonyme de chaque mot, alors, atakum sal ou atakum vaste. صل عطيو العكس ديالو، ما غاديش تجبدوه من النص، ما غادي تجبدوه من راسكم. وفاست عطي العكس ديال فاست شنو هو. من بعد سؤال 10 قال لك اجوت لو سوفيكس كي كونفيان. لو سوفيكس ماشي بريفيكس، سوفيكس كيكون في الاخر. غادي تزيد لو سوفيكس المناسب. عندكم لا في وعندكم كومونسي. واخا كنلاحظوا بلي هنا عطاوكم السؤال 9 على جوج نقاط والسؤال 10 على جوج نقاط، بورتون داروا لكم ليكسيك على 3 نقاط. جو سي با شنو هو المشكل. غادي يكون شي مشكل في التنقيط هنايا، ما عليناش، ماشي مشكل اللي كيهمنا حنا اننا نجيبوا الاجوبه صحيحه. الوغ اجوت لو سوفيكس كي كونفيان دو بوين. غادي تزيد ان سوفيكس. لو سوفيكس كنا قلنا كو كيجينا في الاخر. من بعد غادي نشوفوا لا غرامير. الوغ لا غرامير عطاوكم فيها ترانسفورم لا فراز سويفونت ان فراز انتيروغاتيف. Alors la phrase interrogative هي جمله اللي كيكون فيها علامات استفهام، يعني كطرح سؤال. عطاكم جمله طرح لي سؤال. الوغ السؤال كيمكن لكم طرحوه بجوج ولا بثلاثه ديال الاشكال. الوغ هنا غادي كنتو شفتوها في الدرس. سؤال 12 سوليني لو غروب نومينال سوجي دون لا فراز سويفونت. سوليني سطر لي على لو غروب نومينال سوجي. هذا هو سؤال ساهل، عطاكم نقطه. سؤال 13 entoure le groupe verbal dans la phrase suivante. ما طلبوش منكم تسطروا، ما يطلبوا منكم انكم تدوروا. entoure هي دور على لو غروب فيربال. لو غروب فيربال هذا غادي تلاحظوا باللي كنا خدمناه في الموحد اللي قبل، يعني اوتوماتيكمون غتجاوبوا عليه. سؤال 14 عندكم dans la phrase suivante relève l'adjectif qualificatif et indique sa fonction. épithète ou l'attribut. vous allez relever تخرجوا l'adjectif وغادي تقولوا لي هذاك الادجكتيف واش هذاك الي ايبيتيت ولا الي اتريبيو. الوغ سؤال 15 عطاكم سوليني لو كومبليمون سيركونستانسييل دو ليو سي سي ال. غادي تسطروا عليه اي اونطور لو كومبليمون سيركونستانسييل دو طون. ركزوا انكم غادي تسطروا على سي سي ال وغتدوروا على لو سي سي تي. سؤال 16 اكسبريم لا كوز ا بارتير des deux phrases suivantes. هنا vous allez exprimer la cause. La cause توا كندرتو درس على قدو ديال لا كوز، كنعبروا عليها سوا parce que سوا comme سوا pourquoi ماشي pourquoi comme ou la car ou la parce que. غادي نشوفوا دابا la conjugaison شنو عطاكم فيها. alors la conjugaison عطاكم de conjuguer les verbes entre parenthèses au futur simple. le futur هنا الى شفتوا كنت درت معكم واحد المراجعه ديال الفيتور. الوغ هنا كنتو غادي تجاوبوا ديريكتومون على هذا، ما فيهش مشكل. عطاكم لاني بروشين جو اتر ان كوليجيان. الوغ وريتكم كيفاش vous allez conjuguer le verbe اتر رياليزي، حتى هو غادي تجاوبوا عليه بطريقه سهله وبسيطه. السؤال رقم 18 conjugue les verbes entre parenthèses
au présent de l'indicatif. Alors on a atakum le présent, c'est très simple, hatta huwa nous atakum sortir ou atakum choisir deux verbes. نشوفوا دابا التتمة ديال الأسئلة ديال لا كونجوغيزون. alors عطاكم كونجوغ لا فراز او باسي كومبوزي. alors هنا عطاكم لو باسي كومبوزي. لو باسي كومبوزي كندرت لكم ايغالمون واحد الدرس عليه حتى هو بسيط. alors vous allez conjuguer بطريقه بسيطه le verbe prendre le passé composé غادي تربحوا نقطه. سؤال 20 conjugue le verbe entre parenthèses à l'imparfait. طلبوا منكم l'imparfait حتى هو l'imparfait درنا فيه حتى هو المراجعه. Mais les verbes entre parenthèses à l'impératif, l'impératif, pardon, alors t'as comme un verbe pronominal, se lever. Tnine Ushrin réécrit cette phrase au temps qui convient. Alors, na, t'as comme le temps, tu m'as dit, c'est le temps. Si mes parents acceptaient, chi haja. Alors, fais-je que dire si plus l'imparfait, je n'aurais que dire non. Je chauffe d'abord l'orthographe. Alors, l'orthographe, t'as comme. De compléter par e ou la e avec accent. On a dit dire e avec accent. Alors ma première année d'école a laissé très peu de traces dans ma mémoire. Had les kalimat بالضبط كنا خدمناهم كاملين وكنت خدمتهم 100% حتى في القسم. Alors ma première r اللي كتكون عندك في الاخر année d'école a laissé très peu de traces dans ma mémoire. سؤال 24 عندك مي les mots suivants au pluriel. Alors, un porte-manteau, un grand-père. Un porte-manteau, grand-père, درتوهم في الدرس. يعني des porte-manteaux, غادي تشوفوا porte غادي نديروا لها s ولا لا, manteau غادي نديروا لها s ولا x. Alors, vous allez voir. Grand-père حتى هي. كنا درنا grand-mère, درنا grand-père. Alors, هنا normalement, خصكم تجاوبوا على هاد l'orthographe, تجيبوا ثلاثه ديال النقاط. Complète par son ou la son. Alors, l'enfant accompagne son père à l'école. Les professeurs sont contents de son inscription. Alors, atlahto bli son, a dit ont, donc c'est le verbe être. Yani le verbe être que li kandiro f il ou la elle. Ou atlahto fin عندكم il ou la elle ou les professeurs ou là l'enfant. Automatiquement, غادي تجاوبوا عليه بطريقه سهله وبسيطه. نشوفوا maintenant la production de l'écrit شنو عطاكم فيها. Production de l'écrit على سبعه ديال النقاط. عطاكم جوج نقاط انكم ديروا هاد الكلمات في بلاصتهم. complete ce petit paragraphe par les mots suivants. عطاوكم malgré à lire école cours وغادي ديروهم في بلاصتهم حتى هذا ساهل غتربحوا فيه جوج ديال النقاط facilement. وغنشوفوا شنو عطاوكم تكتبوا. قال لك rédige un texte de 5 à 7 lignes dans lequel tu racontes ton premier jour de classe à l'école primaire. غادي تريديجي ان تيكست غادي تكتب لي واحد نص من خمسة حتى لسبعة ديال الاسطر ياك ما تفوتش سبعة وما تكتبش قل من خمسة يعني بين خمسة وسبعة. وديجا كنت قلت لكم زعما ما تحاولوش انكم تكبروا الخط ديالكم حيت المصحيح كاع داكشي ديال اللي كديروا به راه كيكون عارفو. غاديجي ان تيكست 5 à cette ligne dans laquelle tu racontes. Donc le texte, c'est ton premier jour de classe à l'école primaire. Alors, là, tu fais toi, tu racontes que tu premier jour, je n'ai pas premier jour, l'yom l'awel, de classe. Yani, awel nhar lik, fil qaysm, ou la awel nhar t'khalti fi l'école primaire. Gadi t'aoud lina, kifesh dez. Voilà, haka gadi nkounou chfna, achnou, li hattou likoum f... في الموحد شنو كانوا الاسئله يعني كانوا اسئله بساط كانوا اسئله سهلين. جيسبر بيان انكم ديروا بوز لا فيديو تخدموا الموحد تشوفوا التنقيط راه عندكم تشوفوا راسكم شحال جبتوا ومن بعد تكملوا معنا التصحيح. اذا من بعد ما شفنا اشنو تحط في الاسئله ومن بعد ما خليتكم تجاوبوا على الاسئله اللي تحطوا في الموحد ديال داك العام غادي نشوفوا اشنو هما الاجوبه. الوغ لا تقدروا تقارنوا ما بين الاجوبه اللي عندكم دابا وما بين الاجوبه اللي درتو وعندكم التنقيط تقدروا تحسبوا وتعرفوا راسكم اوتوماتيكمون شحال كان ممكن تجيبوك وكنتو كتقراو داك العام السادس. الوغ السؤال الاول قال لكم دو ات اكستري سو تيكست. الوغ لا ريبونس هي سو تيكست ات اكستري دو. وغادي نمشيو لتحت عندكم مولود فرعون هذا السميه ديال الكاتب وعندكم لو فيس دو بوفر. يعني غادي نقولوا بلي جبد هذا النص من لو فيس دو بوفر
يعني لوفر ديال لو فيس دو بوفر. الا درتو لو فيس دو بوفر عندكم نقطه ونص. من بعد قال لكم بروبوز ان تيتغ سو تيكست، اقترح واحد العنوان للنص. الوغ هنا داروا لكم لو بروميير جور دو ليكول، غادي تشوفوا نتوما اشنو العنوان اللي درتو. سؤال ثالث، الوغ سو تيكست اي ناراتيف، قال لكم واش هذا تيكست انفورماتيف بريسكريبتيف ناراتيف. الجواب هو ناراتيف. علاش؟ حيت لوتور كيعاود لينا ولا كيفاش، يعني كيفاش دوز النهار ديالو الاول في ليكول، ولا اول نهار كان غادي يمشي فيه ليكول. سي بون، الوغ هنا كان كيعاود عندكم لا ناراسيون. السؤال الرابع، ريبوندغ با فري او فو. الوغ عندكم الاولى لوتور بار دو سون بيي سي فو، والثانيه فري، والثالثه فو. الوغ هنا غادي تلاحظوا باللي في الجواب راه ماشي نفس يعني في الاسئله كانوا داروا لكم فو او فري، وهنا في الجواب عندكم فو فري، وفي السؤال كانوا داروا لكم فري فو. المهم لوتور بارل دو سون فواياج، واش صحيح ولا خطا؟ خطا. لوتور بارل دو سا بروميير اونتري ا ليكول، صحيح. ولوتور بارل دو سون انيفيرسير، خطا. مفاهمين؟ راه عندكم هنايا مقلوبين. Où se passe cette histoire? Fin que douze a de l'histoire a dit. Alors cette histoire se passe à la compagnie. Alors il y a que douze la compagnie. Ça dépend de votre dire que il y a que douze fdar dial l'auteur. Yani c'est votre de vous dire il y a que douze fdar. Yani la maison fin c'est que l'auteur. Qu'est-ce qu'il a demandé le père à sa femme? Ach nous t'lève le père à sa femme. Alors le père a demandé à sa femme de laver son garçon. T'lève menha bach nous تغسليه يديه وجهه ورجليه. Pourquoi la maman ne veut pas envoyer son enfant à l'école ce matin-là? Alors علاش ما بغاتش تصيفطو؟ La maman ne veut pas envoyer son enfant ou bien son garçon à l'école ce matin-là car sa gandora et son burnou sont sales. Alors الغندوره ديالو والسلهم كانوا مسخين، داكشي علاش ما بغاتش تصيفطو. Alors قارن الاجوبه اللي درتو مع الاجوبه اللي عندكم. Alors سؤال 8 قالوا لكم الوغ واش لوتور تمكن من انه يمشي للمدرسه داك النهار؟ جوستيفي تا ريبونس. الوغ غادي تقولوا وي ولا نو. الوغ الجواب الصحيح هو ايه، مشى ليكول هذاك النهار. علاش؟ ولعلي جوابك كاين واحد الجمله في النص هي اللي كتمكنكم انكم تعرفوا. الجمله هي لوتور ا بي روجواندر ليكول فوالا 5 مينوت ابري جو ديباركي دون لا فاست كور دو ليكول. يعني 5 دقائق من بعد دخل ليكول لا كور ديال ليكول. جو ديباركي دون لا فاست كور دو ليكول، يعني لقى راسو ولا وسط لا كور ديال المدرسه اوتوماتيكمون. هذا كيعني بانه مشى ليكول. غادي نشوفوا دابا لي زاكتيفيتي ريفليكسيف سور لا لانغ. نشوفوا ليكسيك. الوغ ليكسيك عطاكم باش تعطيو الكونترير ديال سال. الكونترير ديال سال هو بروبر، يعني غتكونوا عارفينها. الكونترير ديال فاست، الوغ كنقولوا فاست لا فاست كور دو ليكول، يعني ليكول عندها واحد لا كور vast، c'est-à-dire واسعه ولا كبيره. العكس ديالها vous pouvez dire exigu ولا petit ولا modique. شي حاجه vast واسعه، الا درتو petit غير petit راه اللي acceptable. من بعد ajoute le suffixe qui convient. suffixe قلنا كيجيني في الاخر، laver lavage هذه معروفه كاعنا، يعني كاينين لي بروجي لي مديورين ديال lavage ديال لا voiture lavage. commencer commencement يعني البدايه. la grammaire عطاكم. Alors, le jumla l'oula transforme la phrase suivante en phrase interrogative. Elle a nourta. On va dire, t'houlou had le jumla. Une phrase déclarative, une phrase interrogative. Alors, hna, le père suit-il régulièrement la présence de son enfant à l'école? Hna, d'alou l'oukoum, l'inversion de sujet. Yanni, t'aoukoum, inversion de sujet. Sinon, il a dritou, est-ce que le père suit régulièrement la présence à taïa sriha? Ou ahem haja annakoum dirou le point d'interrogation fil-l'khir. Matnissaouch alamat stifan fil-l'khir. من بعد غادي نشوفوا السؤال رقم 12، سوليني لو غروب نومينال سوجي. فوالا لو غروب نومينال سوجي راه باين هو مون بير. عندكم مون بير اريف افيك ان بوتي تير ميستيريو. مون بير شكون هو الفاعل هنايا؟ هو مون بير اريف هذاك الفعل افيك ان بوتي تير ميستيريو سي ان كومبليمون. 13 اونتور لو غروب فيربال دون لا فراس سويفونت. الوغ لو غروب فيربال جو مي سوفيان دو مون اونتري ا ليكول. جو هذاك لو سوجي لو فيرب se souvenir ou une de mon entrée à l'école, c'est le complément qui est très mal groupe verbal. Alors vous allez entourer me souviens de mon entrée à l'école.
السؤال رقم 14 عندكم dans la phrase suivante relève l'adjectif qualificatif et indique sa fonction épithète l'attribue. Alors عندكم je débarquais dans la vaste cour de l'école. L'adjectif هنايا هو vaste. C'est un adjectif qualificatif épithète. فاهمين déjà عندكم je هذاك راه le sujet ou là le pronom. عندكم débarqué هذاك فعل la vaste cour de l'école. Alors cour la cour de l'école هذاك اسم la cour هي الساحه de l'école ولكن l'adjectif يعني اللي كيبين لي الحاله ولا اللي كينعت لي الحاله ديال la cour كيفاش دايره هي vaste. Alors غادي ندوزو دابا التتمه ديال التصحيح قالوا لكم السؤال رقم 15 سوليني le complément circonstanciel de lieu et entoure le complément circonstanciel de temps. غادي نسطرو على le lieu. Le lieu عندكم هو la cour de l'école. المكان يعني الساحة ديال l'école. Et on va entourer le complément circonstanciel de temps عندكم 5 minutes après. Alors déjà عندكم le temps هو الوقت و minute راه عندها علاقة بالوقت. يعني هذا سهل. Exprime la cause à partir des deux phrases suivantes. Attends, comme deux phrases, l'enfant doit aller à l'école, ou bien l'enfant doit aller aujourd'hui à l'école, demain toutes les places seront prises. Alors, il a de sourire car ou là parce que, vous allez relier les deux phrases par car ou là parce que. Alors, l'enfant doit aller aujourd'hui à l'école car demain toutes les places seront prises. Voilà, il a de tout corps. هذاك يعني que vous avez exprimé la cause. On passe maintenant à la conjugaison. Alors, on conjugue les verbes entre parenthèses au futur simple. Alors, être le futur simple, kangoulo, je serai. Terminaison ديال futur ou A-I, A-S, A-O-N-S-E-Z ou O-N-T. Alors, je serai, je réalise, je réaliserai. Adi sahla. Tmontage, conjugue les verbes entre parenthèses. Voilà, natabou menkoum le présent. Alors, adi chnou adi ngoulo, kangoulo, nous sortons. Nous sortons. Ou nous choisissons. Choisir, c'est un verbe du deuxième groupe. Donc, c'est ce dire I2S. D'abord, conjugue la phrase au passé composé. Voilà, l'élève a pris. L'élève, quand il y a le pronom personnel, il a pris. Il a pris son cartable. Ou prendre, il se conjugue avec l'auxiliaire avoir. Le participe passé, il y a prendre ou a pris. سؤال رقم 20 conjugue les verbes entre parenthèses à l'imparfait. Alors l'imparfait attends comme voyager les gens voyager وغادي تلاحظوا بلي هنا كما كنت قلت لكم بالنسبه لمانجي راه كنت شرحت لكم هذه القضيه في المراجعه قلت لكم voyager manger nager ما يمكنش لكم ديروا وحدها ا اي او ان تي حيت غادي تقرا les gens voyager اوتوماتيكمون غندير كنزيد لو او هذا سي ان بيج. سؤال 21 mais le verbe entre parenthèses à l'impératif. Alors, l'impératif, se laver. Alors, je peux dire, lave-toi. Alors, se lever, pardon, c'est pas se laver, c'est se lever. Alors, lève-toi. 22. Alors, je réécris cette phrase au temps qui convient. Alors, si mes parents acceptaient, j'invitais mes amis chez moi. Alors, quand l'âge d'oublier, si plus l'imparfait, je peux dire que c'est le conditionnel présent. Alors, si mes parents acceptaient, j'inviterai le conditionnel qui est le radical du futur plus les terminaisons de l'imparfait. Alors, je vais inviter qui mais il y aura de la AIS. L'impératif, ce n'est pas l'impératif, c'est le conditionnel. Le conditionnel, c'est ce qu'on a fait. On va dire d'abord l'orthographe. L'orthographe. Attends, complète par e ou la e ma première hadi kon shrahtaha likom ghandiro ma première accent grave année alors année hadi rakom katarfo tkitbouha hit mni bditou ntouma katkitbou année 6e année 6e année d'école a laissé hadak c'est le participe passé qui kondi ma accent aigu très alors très il a lahtou raha had les kalimat koulhom tkhdmou très peu de traces dans ma mémoire alors mais les mots suivants pluriel andkom des porte-manteaux. Alors, porte-manteau, porte, maradish, est-ce qu'on fait S ou manteau, radin, dirou, fait X. Alors, on a le comportement, en fait, c'est pas porte-monnaie, c'est porte-manteau. Chauffe, porte, maradish, dirou, fait S ou manteau, radin, dirou, fait X. On a le comportement. Ou un grand-père, des grands-pères. Voilà, des grands-pères,
grand غادي نديرو فيها اس و بير غادي نديرو فيها اس par la suite عطاوكم في 25 complete par 100 ولا 100 voilà l'enfant accompagné 100 غنديرو 100 اللي فيها s o n père à l'école les professeurs sont contents de son inscription. On passe maintenant à la production de l'écrit. Attends, de compléter ce petit paragraphe par les mots suivants. Attends, on a malgré à lire école cours. Alors, qu'est-ce qu'on va faire? C'est en effet ma deuxième année d'école. Voilà, on a rendu le d'école. Et je suis toujours dans le même cours. Dès le cours élémentaire, j'ai beaucoup travaillé, mais malgré, voilà, mais malgré mes grands efforts, je n'arrive pas à passer en deuxième cours. Pour cela, mon père a commencé à m'aider à lire et à écrire. Alors, on a dit comme ça, là, comme à écrire automatiquement, قبل منها غنديرو à lire, on a comme d'apostrophe alors d'école. Et voilà, mais qu'est-ce qu'on a malgré, yani malgré les efforts. Et ben voilà, غادي نكونوا قرينا الموحد اللي تحط داك العام في لا سيسيون جوان 2018 قرينا النص اون فيت ما قريناش النص قرينا الاسئله شرحناهم وجاوبنا عليهم انا جيسبر بيان انكم حتى نتوما تكونوا جاوبتوا بطريقه صحيحه وتكونوا استفدتوا من لا فيديو alors si vous avez des questions تقدروا تخليهم في لا فان ولا في لي كومونتير